بارش آئے گا تو پانی آئے گا، بارش آئے گا تو زیادہ پانی آئے گا، اگر بھی زمین کا سریعت زیادہ ہے قسم بس جڑے گا ددوس نہ کو بلے مگر پر کی چلا بس کوائے خدا کچھ لے گا نا. ہیلو السلام علیکم، امید دیتا سے ٹول بخائے اور خدے تا سول خاصا تھی نن عمر و جدا اور ٹائم سے کم دیا ایک بج کر 35 منٹ سے دے وقت دی اور یار عجیب ڈرامہ دا یار بیگان میں ہیڈ لائنس قتل جیسا باب 11 بجے چکم دے نو کانفیڈنس چکم ووٹنگ دیا بکی 11 بجے زن اللہ پاس دلے میں یار موبائل تا ناس ناس جیو لگو ایئر وائی لگوا کمی ام لگا یار واغو پکی ٹائم واڑی ٹائم واڑی انواس نو کانفیڈنس ووٹنگ ان شو زمنگا چکم دے خو بھی ٹول ڈسٹرب کا مڑا دس عجیب جمہوریت تری پاکستان مڑا قسم دے یار پوز لہرا یوس تو یار دا پورا میاس چکم دا کنا یار دم رمنگ انٹرسٹ نہ پاکستان انڈیا میچ کم نیو نو لگا ما ازان نو قطرے جاسے لگا سنگا چیز دے نو کانفیڈنس ووٹنگ ذریعہ یار دے دے ترو چکم جمہوریت شروع شی دلن سبا اگے کہ منگ دمر انٹرسٹ شیو لگا اس لگا اس شی منگ دا پتن نہیں یار الحمدللہ دا ویدر از گڈ دا گٹر دمن سدا بنا وسنا 10 گٹر بولے 10 ہے گٹر بنا وے نو پڑ سر ہاں گٹر بولے کم شارپ نو بلو تو کیا ہو رہا. ہاں جی منگا اس فی الحال دے ٹائم تراغل لیو دے ارغشوڑے ورت ویلی شی چمگے چمگل تا منگا میشا ڈیلی سمرم رمضان میاش منگ پکیلی کی وقت لیدا ٹباد نے علاوہ منگ مازیگر ٹائم تدل تا خام خرا زو لازمی را زو دایو زمنگ لکا ورت ویلی شی مشہور زی دے دلتا نا اس دلتا فی الحال سوکشتے نا غلط پورے کسان ناستی لکٹمی کی بدل تا ڈیر کسان راشی اور نن منگ سرا خانم راغل دے خان خان نہ تپوس کو خان یار سب پوزیشن دے یار روجو سے تنکڑے کنا ماشاء اللہ روجو ہڑ رکھ کلی دی ہاں پھر ہڑ رکھ کلی روجو روانی دی اتے ہو کس ڈیر خراب کڑے تے سارے مرے نہ پتہ لگی اور دا مرے میں خراب شے دی بس مڑے روجی دی انا دی وخت مله کوم خبر یاد کی پدشتي دیس از ا ویری فرش ٹیپر زین ته درال خبر مله علی ولا جوان علی ولا مله هغه خبر یاد کی زګه موږ روان داسې می یاګي اور مې مې بیک سپیچ تیر ډیر فانی ویډیو ده یار بس روان شو بس ما خامی ټیم ده او زو بس افتاره لزان رسو بیا باغ نہ بات تھا اس طرح مخاطب کی گمنگا کنا دے مشکل الفاظ والا گرانا پختو سو کے استعمال تگا پختو کا اینکر دے مال نم یہ خیر دے بس بیا بس میں لگی گو بائک تو اس خیجو ان شاء اللہ بیا میں لگی تو قاری عمران خان کو لاڑ ہوئے اس لاڑا وہ سارا خراب تھا ہم پسار نہ ورتنا سیور دا ادم اعتماد نو کانفیڈنس ہم تین پارو جلا سشی گنا وٹ انگلش گنا بات ما تکاری لاڑ ہوئے بس پکی شی نشتے زگا چے اگا پخپلا ہوئے جی زما خل کو تب منے بکیس نہ جوڑا ہوئے دا بن کو دا بن کو یہ مطلب دا چے عمران خان لاڑ یار دوسرا اس میں خفش لو ہے سڑے زمون لاڑ بس من ناستے ہو یار بس نیوز تو ناستے بس اجلا شروع سے دوبارہ جو پتہ بدل گیا فی الحال صورت حال چکم دے آگا دے عمران خان خلاف کے دے خلاف دے بس روان دے سڑے گورو جسے دی گی مخیا نہ
د خط فیصله پکې نشته روره د هغه خبره نشته خط د ماین مات کو د ماین سړي باندې راشي دي کنه هغه ادم اعتماد په زریلنګ کې هغه چې نو هغه د یوکرين خلاف ووټ ورته سره خپل هغه باندې ادم اعتماد وکړه شي پاکستان کې دا شي خراب کنو ته کانو پتا چې ما کالو قسم وي د حالت سمله شرله ولګي جو خدا ته ته نه دی کوم له میټینګ شو پر خالي هم نه بس نو نہ ماشاء اللہ دی لگی ماشاء اللہ دن لگی جس اس ملک کا نقصان دے تو ملک اور پورا دنیا کم تھا منگا دے عمران خان غم کے برابر شریک یو پی ٹی آئی والے جسم ردی منگا دن راجا کی را فراک ٹول راغل عمران خان چکن دے اگر مستعفی شو نو فراک ٹول پکڑ دی قاری صاحب عمران خان دے منگا پارٹی پڑی محمد سنگھ راغل لے محمد سنگھ سڑی خو پپلا زبردست سڑی جاتے ہو